شو هالشغل على التليفونات؟ يلعن ابو اللي اخترعه. شو هالشغل على التليفون؟ يلعن ابو اللي اخترعه. شو هالشغل على التليفون؟ ليش مين انتي وشو دخلك؟ يلا يا خربانة وداتك خربانة. شو هالشغل على التليفون؟ يلعن ابو اللي اخترعه. لا، التليفونات فد شي حلو بالحياة ترى. يا ما ادري شو اسمك، فرفوشة. خلص خلص، ما تكمل. والله للأسف. شو هالشغل على التليفونات؟ يلعن أول اللي اخترعهم. ليش شو عم تعمل انت هون؟ فيني افهم شو عم تسوي هون على التليفون؟ لحظة لحظة، خل افكر. لان كلش صعبة، كلش كلش صعبة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. شنو الشغل؟ تلفونات يعني الأب اللي اخترعهم. باقي نفداش راح بو بالكوين. هد تلبر تلبر تلبر. عليك اليوم يريد يطيش الحجم يوصل بالحلم بالمشمش. Experiences that spark a lifelong love of learning. Every day growing in confidence. حاسك امي فرفوشه، لانه هي جملة امي: يلعن ابو التليفونات ابو اللي اخترعهم، شيل التليفون من ايدك ولا قالوا لا هيك. يعني ايام زمان هيك كانوا يبهدلونا، بس هلا شغلنا كله بالتليفونات. شو هالشغل على التليفونات؟ يلعن ابو اللي اخترعهم. قص قرا قص قرا طاف. شو هالشغل على التليفونات؟ يلعن ابو اللي اخترعهم. ها. بنين، ترى احنا ما عرفناك. ما عرفناك. كرار، شلون بنين كرار؟ بدل ما تفرح لي وما ادري شو تسوي بيه مقالب. والله تعبت، والله تعبت، والله تعبت يعني. شو الشغل على التليفونات؟ يلعن ابو اللي اخترعهم. واو. ما مصدق اللي شفته. شنو الشغل على التليفونات؟ يلعن ابو اللي اخترعهم. اي شغل؟ يعني ابو شنتي. استغفر ربي. ايش بالك زعلانة؟ اعلانات هذه كيفنا. ليش تسبين؟ وبعدين انت ليش غاث روحك؟ استغفر الله يا ربي. صل على محمد وآل محمد. خير. ليش تسبين يعني؟ والله العظيم غريبة. ليش زعلان اني اصور مطعم؟ ما ادري هو حسد ولا حقد ولا شنو. شنو هالشغل على التليفونات؟ يلعن أبو اخترعهم. شيت انت. الكيلو اليوم. تعال منو؟ شي الشغل التليفونات يلعن ابو اللي اخترعهم. ايش قصده هذا؟ نفس شكله. والله مو صوتكم، صوتي يعني. شو هالشغل على التليفونات؟ يا شغل. ما اعرف. وش اسمك يا شغل؟ تخافين حضور ايش كثر قلبي يبيك، تخافي ما نشوفك حبك. على حسب شو مهبب. دخل الطير. شو هالشغل على التليفونات؟ يلعن أبو اللي اخترعهم. طيب ليش فاتحة أنت تليفونك؟ طيب هلا راح فوت guest، فوتني guest. ارحب يا وليد. شنو هالشغله على التليفونات؟ لا لا حد يلعن يا اخوان. هاي الكلاوات ما تعبر علي. لا حد يلعن، بدون لعن بدون سب، خلوكم خوش ناس. انا قاعد اشرب قهوة واجد لين ما وجهي صحصح، يدري اني قاعد. خالد تعال، وين رايح خالد؟ شو هذا نود لوز السل على شو هالشغل على التليفون تلعب ابو اللي اخترعها؟ شو يعني شو هالشغل على التليفون تلعب ابو اللي اخترعها؟ ليش انت ماسكه تليفون اذا عم تسبين؟ نفسي اندومي. الغابة من هاي؟ من هاي جواليتي؟ يلا من وين؟ لا تخليني شق لك راسك.